السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستاں نال وی شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ توں لکھ تے کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ توں لکھ تے کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ توں حسن جمال دا مالک سہی، میں کوجھا تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی۔ میکوں شاکر اپݨے نال چا لکھ، میں نوکر توں سرکار سہی۔ میکوں شاکر اپݨے نال چا لکھ، میں نوکر توں سرکار سہی۔ توں لکھ تے کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ جی سوہݨا سئیں، شاکر صاحب دے ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے ساݙے چینل تے ہک بھرا ہن سئیں امتیاز شجاع آبادی صاحب۔ امتیاز بھرا، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے۔ شاکر شجاع آبادی صاحب دا اے ݙوہڑا تہاݙی خدمت اچ پیش کر ݙتے سے۔ خود وی سݨسو، دوستیں نال وی شیئر کریسو۔ اجازت گھندے ہیں سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔